ڏي خبر ڪيئن آهين؟ آء اڌ پنڌ آئي آهيان، ڪار خراب ٿي پئي. مون کي خبر آهي تون بيڪار آهين. تو وٽ ڪار ته ڇا پر گڏهه به ڪانهي ڪا. اهي ڊاڙون ۽ ٻٽاڪون اٿئي. ماشاء الله سبحان الله اي سريلي سهڻي ته مان به آهيان پر تو واريون ڇوڪريون به گهٽ ڪونهن. صفا ٻوٽي ويون اٿئي حسن ۾. پوء به اسان پنهنجي حسن تي غرور ناهي ڪيو. ڇوري، رئي جي پلو سان نڪ صاف ڪري ڇڏ. هيانء ٿي ڪچو ڪرين. ماسي سيٺياڻي، اسان جي هتي ڀلا تون تعريف ڪرڻ آئي آهين ڇا؟ نه نه، چانهه پيئڻ آئي آهي. ويلها ٽار ڪنهن جا جي. اڙي ادي، مان کي سڀ ڪجهه الله ڏنو آ. لک احسان رب جا. سواء نڪ جي. ماسي سيٺياڻي، ڇڏ تون امان کي، تون پنهنجا حوال ڏي. مان تنهنجي فائدي جي ڳالهه کڻي آئي آهيان. ته پوء ٻڌاء. اهو تو واريء ڇوڪريء جو رشتو آندو اٿمانء. مون کي ته پڪ هئي، تون انهيء ڪم سان آئي هئين. اڳ ۾ به تو اهڙا رشتا آندا هيا، جو منهنجو بلڊ پريشر هائي ٿي ويو هو. وري ته اهڙو ڪو رشتو نه آندو اٿئي نه؟ نه نه ادي، ۽ ڇوڪرو سون آ سون. هاڻي نالو به کڻ، مون کي به خبر پئي ته ڪهڙو سون آندو اٿئي. اڙي وڏي ڳوٺ وارو ملهو سڃاڻين؟ اي توبه، ملهو اهو ڪراڙو؟ اڙي نه مائي نه، انهي وارو پٽ نه سڃاڻين ڄڻ تون. اهو شاهنواز جو ڇوڪرو هو. شاهنواز ڪهڙو؟ اهو شانو، جنهن پنهنجي زال ماري هئي، هڪ مڇي واري ڇوڪري سان ڪاري ڪري. ادي پوء ڇوڪرو به ته ماريو هئين نه. شانو وڏو غيرتي مڙس آ الا. اٿ، اٿ مان چوين ٿي، گهيتي مڙس هيو، خوني آهي، قاتل آهي، ان کي مان پنهنجي ڌيء ڏئي ڇڏيان، مان چوين ٿي اٿ، اٿ پنهنجو رستو ماپ. مائي، خدا جي ترسي ڪر، گهر آئي ٿي بيعزتي ڪرين پئي. شانو، بيگناهه ٻه خون ڪيا هيا، ڊاڪٽرن جي رپورٽ ۾ ثابت ٿيا، مان پنهنجون ڌيئرون ڏسي واسي اڙاء ۾ ڪونه اڇليندس. توبه مائي، توبه. وڃان ٿي وڃان. ها، تون پنهنجي ڌيئن جو آچار ٺاهي ٽڪي سير توري توري وڪڻجانء. بس نه. سيٺياڻي سر ڏئي ڇڏيندي، پر سر ڪنهن کي نه ڏيندي. ها، تو انهيء جي به عزت نه ڪئي. مائي، هر ڪو مان پاڻ کي ڏيندو آ، جيڪو در آهي سو عزت لهي ته. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.